السلام علیکم، میں ارسلان سوسا تے کرو اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ فیر تساں نی خدمت وچ اک نویں ویڈیو کنی حاضر ہوئے ہاں۔ اج اساں موجود ہاں ریپر بازار نے اندر۔ تے اس ٹائم سب توں پہلے تساں دساں کہ ریپر بازار نے اندر انہاں کی ہے جی ماشاءاللہ سجاوٹ کیتی ہے۔ اس ویلے اساں تکی رہے سو کہ ادھر اندر انہاں ماشاءاللہ جیڑی سجاوٹ کیتی ہے، اے اساں انشاءاللہ ہن اساں تساں کی دساں۔ تے اس ویلے اساں اندر وی جلساں تے عوام جیڑی اتھے لگی ہوئی ہے تے مطلب کہ کم شم کری رہے ہن، انہاں کول اساں انہاں نے ماشاءاللہ جیڑے تاثرات ہن او وی اساں گھنساں۔ تے سب توں پہلے اساں تساں کی دسنے آں کہ ریپر بازار نی لائٹنگ، اس توں بعد اساں واپس اچھنے آں تے اتھے اندر جلنے آں تے اندروں اساں دسنے آں تے باقی عوام جیڑی بیٹھی ہے انہاں کولوں پچھنے آں۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے جیڑے اساں چینل اپر نویں آئے ہو، اساں چینل کی سبسکرائب کریو، جیڑا بیل نا آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا۔ آ گئے نبی۔ ہر غلام مصطفیٰ کہہ رہا ہے مرحبا۔ انس و جن فرشتے حور ہو رہے ہیں سب فدا۔ انس و جن فرشتے حور ہو رہے ہیں سب فدا۔ شان کی ادا، چہرہ چاند سا۔ آ گئے نبی، آ گئے نبی، 12ویں کا نور دل پہ چھا گیا۔ آ گئے نبی، آ گئے نبی، نور سے سجا عرش کبریا۔ آ گئے نبی، آ گئے نبی۔ مستی و سرور میں بزم کائنات ہے، عاشقوں میں دھوم ہے، جشن والی رات ہے۔ عاشقوں میں دھوم ہے، جشن والی رات ہے۔ سج گئی زمین، عرش سج گیا۔ آ گئے نبی، آ گئے۔ ہے دعا سجی، رب نے بھی کرم کیا، یہ دعا قبول کی، رب نے بھی۔ اچھا، تے اس ٹائم اساں نال ہے ماشاءاللہ موجود ہے انتظامیہ نے بندے، تے اساں انہاں نال سلام دعا کرنے تے نال انہاں کولوں اس حوالے نال پچھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ تے اپنی سناؤ؟ جی الحمدللہ، ٹھیک ٹھاک۔ سب توں پہلے جیڑا اساں تکنے آلے نے انہاں کی اپنا ناں باؤ۔ جی ماڑا ناں جی افتخار احمد کیانی۔ افتخار احمد کیانی، تے ریپر نے ہو؟ جی ہاں۔ ریپر نے۔ تے ماشاءاللہ اساں تکیا جی بڑی اساں خوبصورت سجاوٹ کیتی ہے۔ تے کتنے دناں توں شروع کیتے کم؟ جی کافی دیہاڑی ہوئی گئی جناب۔ جی کافی دیہاڑی۔ تے کہنے ہو مزید اس نے وچ خوبصورتی ہوسی اور؟ جی انشاءاللہ اللہ نے فضل نال لازمی ہوسی۔ اج رات تساں پوری اتھے لانی ہے؟ جی اللہ نے فضل نال انشاءاللہ۔ تے اور جیڑے اساں تکنے نے کوئی خاص پیغام دینا چاہو؟ بس جی اساں نے مڑے ماشاءاللہ محنت کرنے پے، انشاءاللہ اگلے سال، نیکسٹ سال انشاءاللہ اور محنت کرساں انشاءاللہ۔ کیا خیال ہے؟ اللہ نے فضل نال جی۔ بڑی مہربانی جناب، شکریہ۔ شکریہ۔ تے اس ٹائم اساں نال اتھے موجود نے بابر کیانی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ تے اپنی سناؤ؟ سب ٹھیک ٹھاک جی جناب، کافی بہتر ہے ہن اگے۔ تے اس جیڑی اس سجاوٹ کیتی ہے، اس نے حوالے نال کوئی سے باؤ؟ یہ سجاوٹ جناب، بچے کافی محنت کری رہے جناب، تے دیہاڑ رات اک لگے ہوئے جناب۔ بارش نی وجہ تھوڑی جی پرابلم بنتی، تے اس سال جناب جلد توں جلد اج شام جی جناب راتی 12 بجے جی کمپلیٹ کری اوڑسن۔ صحیح ہے۔ تے اور جے تکنے آلے کی خاص پیغام؟ تکنے آلے جناب اے ہے کہ انہاں بچیاں کی تھوڑا تھوڑا تعاون کیتا جائے، حوصلہ افزائی کیتی۔ حوصلہ افزائی کیتی جائے انہاں نال، صحیح۔ تاکہ اگلے جناب ایاں دل کھولی تے اگے کم کیتا جائے انہاں نال۔ بڑی مہربانی جناب، شکریہ۔ آن سب سما گئے، مالک جہاں، نعمت خدا۔ آ گئے نبی، آ گئے نبی، 12ویں کا نور دل پہ چھا گیا۔ آ گئے نبی، آ گئے نبی، نور سے سجا عرش کبریا۔ آ گئے نبی، آ گئے نبی۔ فانی حزیں کا گھر بھی قمقموں سے سج گیا۔ آرزو ہے جھوم کر لبوں پہ آئے یہ صدا۔ آرزو ہے جھوم کر لبوں پہ آئے۔ اساں نال ساتھ کسے نے ادھر بھی ماشاءاللہ انتظامیہ نے بندے، ادھر بھی انتظامیہ نے بندے، تے اساں انہاں نال گپ شپ لانے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب کیا حال ہے، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، شکر اللہ کا۔ تے سب توں پہلے اپنا ناں باؤ۔ جی محمد رحیل نام ہے۔ محمد رحیل۔ تے اتھے ریپر رہنے ہو؟ جی ریپر رہنے۔ تے ماشاءاللہ تکیا جی اساں کافی اتھے اساں سجاوٹ کیتی ہے، تے کوئی مطلب کہ ہر سال اساں کرنے ہو، تے اس سال اے ہے کہ اساں جگہ تھوڑی کافی رکھی ہے، تے اس نی کوئی خاص وجہ؟ یہ جناب جڑے لوگ فنڈنگ کری رہے سن، خاص طور اساں باہر ملک جڑے دوست پیسے شیسے مطلب دے رہے سن میلاد واسطے، او انہاں آخنے سن کہ تھوڑا جہا مطلب اساں فنڈ مزید بدھائی ہونے آں، تساں کی جڑا جگہ کی اس کی تھوڑا زیادہ کرو، صحیح۔ تاکہ عوام کی زیادہ جگہ تکنے واسطے لبھے، زیادہ مطلب، بالکل۔ سال وچ اک واری یہ موقع اچھنا ہے، اس، صحیح۔ واسطے تھوڑا زیادہ کرو، اس وجہ سے اس واری جگہ اساں زیادہ کور کیتی ہے۔ نہ، ماشاءاللہ جی، واقعی کافی خوبصورت ہے۔ تے مزید اس نے کوئی چیزاں ایڈ کرسو؟ جی، اجے تو 30% ہویا، 100% تو ہویا ہی نہیں۔ اج مکمل ہوئی سی؟ انشاءاللہ اج مکمل ہوئی سی۔ بارش نی وجہ نال تھوڑا کم ڈیلے رہیا کل رات نی۔ صحیح، بالکل۔ تے او اج کور کرنا پیسی۔ صبح انشاءاللہ یہ کمپلیٹ ہوسی۔ ٹھیک جناب، مہربانی۔ مہربانی، شکریہ۔ تے اس تو علاوہ اساں نال موجود نے، انہاں کول چلو اساں استاد بلال صاحب انہاں نے، تے انہاں کول اساں پچھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ تساں سناؤ، ٹھیک؟ ماشاءاللہ جی، ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ تے ماشاءاللہ تساں کافی خوبصورتی سے بنائی ہوئی ہے، سجاوٹ کیتی ہوئی ہے۔ تے تساں اتھا کوئی کیا کوئی چیز سب بنائی ہے خود اپنے ہتھ نال؟ جی، میں اتھا نا الیکٹریشن ہاں۔ اچھا، تساں یہ سارا کم تساں؟ بجلی نا کم سارا ماڑے پر ہے۔ کیمرہ مارو جی سائیڈ۔ جی۔ اے اساں تکی سکنے کہ جتنی اتھے لائٹنگ وغیرہ ہوئی ہوئی ہے، ساری اتھے انہاں بلال صاحب کیتی ہوئی ہے، ماشاءاللہ یہ بھی ایک ہنر ہونا ہے۔ تے مہربانی جناب۔ بہت بہت شکریہ جناب۔ جن فرشتے حور ہو رہے ہیں سب فدا، انس و جن فرشتے حور ہو رہے ہیں سب فدا۔ شان کی ادا، چہرہ چاند سا۔ آ گئے نبی، آ گئے نبی۔ تے اس تو علاوہ اساں نال اتھے موجود نے وسیم کیانی صاحب، تے اساں انہاں کول پچھنے کہ اتھے انہاں ماشاءاللہ کیہڑے فرائض انجام دتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام محترم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر، اپنی سناؤ۔ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ تے باقی اساں تقریباً سارے سوال پچھی گھندے نے، تساں باؤ کہ تساں نے اتھے کوئی خاص کیا کردار؟ اساں جناب زیادہ ہے، اساں نا یہ ہے کہ ہر چیز انہاں کی لیول کری تے دینے آں۔ ٹھیک۔ تے باقی یہ پھل شل لانے نے، باقی رنگ شنگ اساں بنائی دینے انہاں کی۔ بہترین جی۔ ٹھیک جناب، صحیح ہے، مہربانی، شکریہ۔ تے اس تو علاوہ موجود نے اشرف صاحب، تے اساں انہاں کول پچھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ تے اپنی سناؤ۔ جی ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک؟ ٹھیک ٹھاک۔ تے اے کہنا سے، تساں اتھا ماشاءاللہ کیا کوئی چیز بنائی ہے جیہڑی اساں دساں انہاں کی؟ جناب میں انہاں نا فورمین ہاں جناب، انجینئر، انجینئر۔ میں گائیڈ کرنا اگر۔ گائیڈ، گائیڈ، بالکل جناب، انہاں نگرانی کرنا جناب۔ ہاں، بالکل، ہاں۔ ماشاءاللہ جی، زبردست۔ جی، جی۔ تے اور کوئی اساں جے تکنے لینے کوئی خاص کوئی پیغام دینا چاہو؟ خاص یہی ہے جناب، اے میلاد النبی نے دن ہونے جناب، اس نے چ تساں بڑھی چڑھی حصہ گھنو اور انہاں دناں نا فائدہ اٹھاؤ۔ صحیح۔ تے جناب ہر پاسا اے کم کرو جناب۔ نبی پاک نی آمد نے دن ہونے نے، خوشی نے دن ہونے نے، خوشی منانی چاہینی اساں کی۔ تے ساڑا اے فرض بننا ہے، اساں انہاں نا حق ادا کراں، اساں مسلمان ہاں۔ تے نبی پاک نی آمد نی اساں کی خوشی منانی چاہینی ہے۔ اور اس نے چ رونقاں کرنیاں چاہینیاں۔ صحیح۔ اور سارے لوکاں کی چاہینا کہ اس نے تعاون کرنا چاہینا۔ ٹھیک جناب، مہربانی، شکریہ۔ شکریہ جناب۔ جان آمنہ، نور کبریا۔ آ گئے نبی، آ گئے نبی، 12ویں کا نور دل پہ چھا گیا۔ آ گئے نبی، آ گئے نبی، نور سے سجا عرش کبریا۔ آ گئے نبی،